السلام عليكم. اليوم غادي نبداو دوزيام بارتي ديالنا من لوديت جينيرال واللي غتكون هي اخر بارتي في هاد الكور هذا ان شاء الله. اول حاجه لو كونترول انترن définition et objectif. C'est une activité qui vise la protection contre divers risques qui peuvent en présenter sur une activité, gâcher des ressources, investissement injustifié, perdre des opportunités. نحاولوا نشرحوا هاد لافراز باش نحاولوا نفهموها مزيان. هي واحد النشاط اللي كتهدف لينا الحمايه ديالنا مجموعه من المخاطر اللي تقدر تواجه النشاط اللي كنخدموا عليه. على سبيل المثال الهضره بالموارد ولا الاستثمارات اللي غير مبرره، ولا نقدروا نهضروا حتى دوك لي زوبورتونيتي اللي تقدر تعطينا. Deuxième phrase, le contrôle dans la littérature anglo-saxonne disait la maîtrise d'une activité. يعني بغاو يقول لنا على ان الشرح ديال لو كونترول في الانجلو-ساكسون هو الاتقان ديال النشاط. Cependant, la littérature française fournit une fausse traduction par Louis Désigne comme la vérification. على العكس ديال لا ليتيراتور فرونسيز اللي عطاتنا واحد فوس تراديكسيون ولا واحد مفهوم خاطئ ديال لو كونترول، على انه لا فيريفيكاسيون اللي هو التحقق. وهنا كنعرفوا على ان لو كونترول ماشي هو الاتقان ديال داك الشيء. وعلى هذا الشيء علاش كنشوفوا جميع لي زيتاب اللي كنقدروا نديرو في اي بروجي كنخليو لو كونترول هو اخر حاجه باش نكونطروليو داك الشيء اللي درنا كله، باش نحاولوا نميتريزيو داك لاكتيفيتي ولا داك لو بروجي اللي كنخدموا عليه حنايا. بور اوبجي 2 assurer la protection du patrimoine حاجه باينه غيحمي لينا التراب ديالنا. éviter la perte de ressources يعني نحاول نتجنبوا فقدان الموارد ديالنا. assurer la qualité et la fiabilité des informations يعني ضمان الجوده ومصداقيه المعلومات ديالنا. respecter la réglementation des politiques de l'entreprise يعني نحترموا هذوك لي ريغلومونطاسيون ودوك السياسات ديال لونتربريز ديالنا. اخر حاجه promouvoir l'efficacité du fonctionnement de l'entreprise تعزيز التشغيل الفعال الاعمال ديالنا. Les éléments du contrôle interne, ils composent de 5 éléments. L'environnement de l'entreprise يعني التحكم بالبيئه، l'évaluation des risques نقيموا المخاطر اللي غنواجهوا، l'activité de contrôle النشاط المتحكم فيه، l'information communication يعني المعلومات والاتصال، والبيلوتاج اللي هو التوجيه. Les principes d'un bon dispositif de contrôle interne. L'existence de responsabilités fonctionnelles وجود مسؤوليات وظيفية. Un système d'autorisation d'exécution نظام ديال الترخيص والتنفيذ. Du sens pratique d'exécution des tâches يعني ممارسة تنفيذ المهام بشكل سليم. Un personne qualifié اللي هو طاقم عمل يكون مؤهل. Les outils internes. Trois outils bien sûr. عندنا outil d'interrogation sert à la formulation des questions ou répondre à des questions déjà existantes. يعني أدوات استجواب كنستخدموها باش نصيغوا الأسئلة ولا نجاوبوا على الأسئلة اللي ديجا موجودة. Les outils de description يعني أدوات الوصف réparer les points clés de situation rencontrés نحددوا ديك النقاط الرئيسية ديك المواقف اللي غنواجهوا. Troisième outil اللي هي les outils d'évaluation وهما أدوات التقييم. Les outils d'interrogation. Les sondages, une technique d'audit consiste à prélever un échantillon يعني ناخذوا واحد العينة l'examiner نفحصوها conclure نستنتجوا شنو اكتشفنا من داك l'échantillon اللي examinيناه. Les interviews واللي هما المقابلات un entretien avec une personne en vue d'avoir les informations nécessaires يعني واحد المقابلة مع واحد الإنسان باش ناخذوا المعلومات المهمة اللي غنقدروا نغياليزيو بها دوك لي ميسيون دوديت. Il ne doit pas être confronté avec les conversations et les interrogatoires يعني ما خصهاش تواجه ولا تكون عندها واحد المواجهه محادثات ولا استجوابات. وكتطلب إليكزيج لا كونفيونس كتطلب منا الثقه et la collaboration والتعاون باش نقدروا ننجحوا هذا العمل. L'explication de l'interview يعني شرح المقابله ولا الموضوع ديال ديك المقابله. sélection des interlocuteurs يعني اختيار ديك الجهات الاتصال. organiser date lieu durée يعني تنظيم المكان والزمان والوقت حتى هو. دي guide d'entretien question à poser يعني دوك لي كيسيون اللي غادي نقدروا نطرحوا في داك l'entretien ديالنا. les interrogations des fiches informatiques extraits traiter les données dans les systèmes informatiques d'entreprise. نستخرجوا نعالجوا دوك البيانات اللي انفورماتيزي اللي كاينين في النظام ديال الانفورماتيك ديال لونتربريز ديالنا. كاينين ثلاث لي كونديسيون. disposition d'un fichier fiable contenant les informations à traiter يعني خصو يتوفر داك الملف الموثوق به
ويكون كيحتوي على المعلومات اللي خاصنا حنا نعالجوها ولا المراد معالجتها. disposition des outils de personnel capables de les utiliser، يعني خصها توفر لينا ولا كترتب لينا الادوات والافراد القادمين على الاستخدام ديالها. ان بون رابور، يعني خصو يكون واحد الرابور اللي مزيان. لا فيريفيكاسيون والرابروشمون ديفير. les vérifications panoplie des méthodes les plus nombreuses sont les vérifications arithmétiques، يعني من بين دوك لي ميثود المشهورين اللي غنحتاجو في لا فيريفيكاسيون كنستخدموا لي راسيو اللي هي الطريقه الشائعه واللي هما النسب. لي رابروشمون تكنيك دو فاليداسيون دينفورماسيون فونون اوكس، يعني لي رابروشمون عندنا جوج ديال لي ميثود دو فاليداسيون اللي هما جوج الحوايج. Premièrement, la confirmation par des tiers, largement utilisée par les auditeurs externes comme une preuve de certification, moins utilisée par les auditeurs internes, pouvant la validation des constats et observations. Première technique de validation, la confirmation par des tiers, qui certainement les auditeurs externes, بزاف باش يفاليديو la certification ديالهم، على عكس ان les auditeurs internes ما كيستعملوهاش فاليديو les constats et les observations ديالهم. Les outils de description. La narration, pour décrire, l'auditeur écoute et noter le récit de son interlocuteur afin de faire une synthèse du cadre général. يعني من بين les outils de description عندنا la narration. وفي هاد la narration هذاك l'auditeur كيكتب وكيسمع كاع داكشي اللي كيتلقاه ولا كياخذو من هاد l'interlocuteur يقدر يدير واحد la synthèse générale. Diagramme de circulation flow chart. C'est un schéma permettant de symboliser la circulation des documents informatiques et l'information entre les fonctions. يعني هاد الفلو شارت هي واحد الشيما اللي كتسامبوليزي لينا ديك لا سيركيلاسيون، يعني الاخذ والرد ديال لي دوكيمون وحتى لي زانفورماسيون ديال كل ديال اونتر لي فونكسيون، يعني بين لي فونكسيون ديال الوظائف. مونطري لو اوريجين اي ديستيناسيون، نحددوا الاصل ديالها وحتى الوجهه ديالها فين غادا. ادريسي لو شيمينمون دي زانفورماسيون خاص يواليزي بشي حوايج اللي هو لو تيب دو دوكيمون، يعني نوع الوثيقه، لو نومبر ديكزومبلير يعني عدد النسخ، l'origine du document اصل الوثيقه، لا ديستيناسيون الوجهه ديالها، سون مود دو كلاسمون كيفاش كتصنف، لي كونترول افيكتوي ديال على هاد لي دوكيمون هاد. l'organigramme fonctionnel organigramme avec des verbes désigne des fonctions au lieu des noms، يعني هاد l'organigramme كيدير لنا لي فونكسيون على وما كيديرش لنا لي نون. La grille d'analyse des tâches est un tableau d'incompatibilité qui mentionne clairement les différentes tâches confiées à une personne. هنا كي فهاد لاغري كنديرو لي طاش اللي دابا كل بيرسون وهي على هاد الشكل. فوق كيكونوا لي بيرسون، جنب كيكونوا لي طاش، وفي كل طاش لي بيرسون اللي افيكتوي ديك لا طاش كنديرو عليه كوا. ابري كنجمعو التوتال ديال لي طاش. L'observation physique, c'est la constatation de la réalité instantanée de l'existence et du fonctionnement. Ce qu'on aime bien, processus, transaction, valeur. Les outils d'évaluation, les questionnaires sont de type. يعني بالنسبة للمود ديال الكيستيونير عندنا جوج ديال لي تيب ديالو. De prise de connaissance, sert à la compréhension de l'ensemble pour élaborer la mission d'audit. يعني خصنا نعرفو كلشي باش نقدرو نديرو mission d'audit ديالنا. Du contrôle interne se base sur 5 questions. بالنسبة للكونترول انترن كتحتاج من 5 ديال لي كيسيون: كوا، كي، او، كون، كومون، واللي كتجي من بعدهم بوركوا باش نعرفو لو في وباش نعرفو لي موتيف et les causes afin de préconiser des recommandations. Bien sûr. Les frappes, le fait de réévaluation et analyse des problèmes. Papier qui documente les faiblesses et le contient. يعني بالنسبة للفراب هي واحد البابي ولا هي واحد الوثيقة اللي كيكونوا فيها لي فيبليس ديالنا. Le problème ou le dysfonctionnement, les faits, la preuve, les causes, l'explication, les conséquences, les impacts engendrés, les recommandations, les résolutions. يعني le problème ou le dysfonctionnement هو المشكل والخلل الوظيفي. بالنسبة لي في لا بروف يعني الحقائق مع الدليل. بالنسبة لي كوز ليكسبليكاسيون يعني الأسباب والتفسير ديالها. لي كونسيكونس لي زامباكت انجوندري يعني العواقب والآثار المترتبة على ذلك. وبالنسبة لي ريكومونداسيون لي ريزولوسيون بوتونسييل يعني التوصيات والقرارات المحتملة. Il se fait dans 3 étapes: production, au fur et à mesure, la validation et la supervision et le permis de. كتتم على 3 المراحل بيان سور: الانتاج في الوقت المحدد ديالو حسب الحاجه، والتحقق والاشراف بيان سور. contribuer à la qualité du contrôle interne كيساهم في الجوده ديال الرقابه الداخليه. contribuer à la qualité de la communication كيساهم في الجوده ديال la qualité ديال الكومونيكاسيون ديال الاتصال. étayer le rapport d'audit وكيدعم التقرير ديال l'audit. les méthodologies de l'audit interne.
Une mission d'audit se fait dans 3 étapes ولا dans 3 phases bien sûr. Première phase كتكون لا فاز ديتود هي اللي كنكتشفوا فيها هذاك الموضوع اللي غنخدموا عليه ولا اللي غنأوديتيو. دوزيام phase كتكون phase de vérification كنديرو فيها l'évaluation و الكونترول bien sûr. La troisième phase والاخرى كتكون الكونكلوزيون الفاليداسيون انفورمي كونستروير لو رابور. يعني في الاول ديال الفاز كنكتشفوا داك السوجي اللي غنخدموا عليه، ثاني فاز كنمو كنخدموا عليه وكنكونتروليه، ثالث حاجه بيان سور كندير واحد لو رابور ا بارتير داكشي اللي شفنا في لي دو فاز الاولين. La phase d'étude. Avant de commencer la mission d'audit, la phase d'étude exige sur l'audit 2. يعني قبل ما نبداو المهمه ديال الاوديت la phase d'étude كتحتاج من l'auditeur شي حوايج اللي هي rencontrer le demandeur pour comprendre ses attentes، يعني نتلاقاو مع المسؤول باش نعرفوا شنو باغي. recueillir une première idée sur l'activité à auditer، يعني ناخذ اول فكره على شنو غادي على شنو هي النشاط اللي غنخدم اوديتيو. rencontrer le demandeur pour valider ses attentes، يعني نتلاقاو عاوتاني مع المسؤول ونفاليديو ليه دوك لي زاتون ديالو. redéfinir la mission parfois la refuser، يعني نحاول تعريف المهمه ولا نقدروا نرفضوها. téléphoner aux directions du site fonction، نتصلوا بالمدير ديال الموقع ولا الوظيفه. rédiger l'ordre de mission le faire signer le diffusing، نكتبوا اعمال المهمه ونسينيو ونفرقوا. La phase d'étude se schématise comme suit avec les cases grises représentent les étapes préalables résultantes et les oranges les étapes principales les études qui sont 4. يعني في هذه الفاز étude هي واحد الشيما اللي كتجمع لنا واحد لا كاز غير اللي كتكون فيها لي زيتاب و لي ريزولطا و لي اورانج وحتى لي زيتاب برينسيبال اللي كنيتوديو هما على بعض اللي هما la prise de décision, l'identification des risques, choix des objectifs, la fixation des vérifications à effectuer. هادو هما les 4 étapes. ملي كندير واحد l'ordre de mission plus explication كندخلوا في première étape اللي هي prise de décision. كتبع البلان دو رابروشمون اللي كيسهل علينا ليدونتيفيكاسيون ديال الريسك. كنديرو من بعد تي اف اف ا اللي كتعطينا لو شوا دي زوبجيكتيف ديالنا. وملي كنديرو لي شوا دي زوبجيكتيف ديالنا كنديرو واحد لا رابور دوريونطاسيون، يعني كنديرو لو ركادراج ديال دوك لي زوبجيكتيف اللي غنخدمو عليهم اللي كتجي الكاتريام ايتاب اللي هي الاخر فيكساسيون دي فيريفيكاسيون ا افيكتوي. واخر حاجه البروغرام دو فيريفيكاسيون. L'ordre de mission, c'est un mandat donné par la direction générale à l'information de tout responsable du site audité. يعني l'ordre de mission qui compte bien sûr من الإدارة العامة ديال الشركة ديالنا. La prise de connaissance, c'est étape définir les objectifs et risques. C'est la démarche de travail, le budget et le frais et le planning. يعني بالنسبة la prise de décision et de connaissance كتكون هي واحد l'étape اللي كيكون فيها les objectifs وحتى دوك المخاطر اللي غنواجهو وحتى كيفاش غادي نخدمو والبيدجي ولي فخي تا هما والبلانينغ ديالنا. لو بلان دابروش اللي سيغ اورغانيزي لا فاز ديتود، يعني هاد لو بلان دابروش هو اللي كيورغانيزي لنا لا فاز ديتود ديالنا. اسور اون بريز دو ريكونيسونس دو دومين اوديتي، يعني خصنا نكونوا عارفين هذاك الدومين اللي غنخدموا عليه. اسور اون بريز كونسيونس دو سيز هابيتود ريسك et opportunités d'amélioration, décomposer le sujet de la mission en objet auditable. كاين جوج ديال لي زابروش في هاد لو بلان. Le découpage en stade chronologique, le découpage par arborescence de facteurs qualifiables. كاين يعني عندنا جوج ديال الحوايج. اول حاجه كنقسموا داك المراحل ترتيب زمني وكنحددوا الاهداف ودوك المخاطر اللي غنواجهوا في كل مرحله او الطرق اللي غيكونوا مرضيه لينا باش نوصلوا ليها. بالنسبه للثانيه كنقسموا العوامل المؤهله لواحد العناصر القابله للتدقيق بيان سور، وكنتحققوا من شموليه هذوك المخاوف من خلال نهجوا واحد الجوده لاصلاح دوك العناصر والمخاطر ديالهم. Il doit clôturer la phase de prise de conscience par les synthéser et passer à l'analyse des risques et englobe la demande, le domaine, le reste de la phase d'étude. يعني باش نغلقوا هذه المرحله خاصنا اول حاجه نسمحوا بانشقال وتحليل المخاطر واللي كيحتاج منا لا دوموند يعني الطلب، لو دومين المجال، لو ريست دو لا فاز ديتود يعني داكشي اللي تبقى لينا من لا فاز ديتود ديالنا من مرحله الدراسه. ليدونتيفيكاسيون دي ريسك ولا تحديد المخاطر. Une reconnaissance et analyse des risques afin de construire le programme de vérification et le mettre en œuvre pour confirmer les forces et évaluer les faiblesses. كنتعرفوا على المخاطر وكنحلوها باش نقدروا نبنيو واحد البرنامج ديال التحقق كيكون فيه التنفيذ
والتأكيد نقاط القوة وكنقيموا النقاط ديال الضعف ديالنا. TFFA tableau des forces et faiblesses apparentes. Il se présente comme suit. هذا هو الطابلو دو فورس اي فيبليس ديالنا. كيكون اول حاجه فيه دومين دوبيراسيون اوبجيكتيف دو كونترول ريسك بوكا انديكاتور اي انديس. بالنسبه للبوكا اللي ما عرفهاش غير يرجع شويه الفيديو غادي يعرف شنو هي البوكا. لي زوبينيون فيها لي فورس فيبليس كونسيكونس دوموند دو كونفيونس. واخر حاجه كنديرو كيكون واحد لو كومونتير ولا الريفيرونس. بالنسبه لهاد الطابلو في جوج ديال لي فاز. بروميير فاز كتكون اسو دو بلان دابروش وثاني فاز كتكون برودوي بار لاناليز دي ريسك. Choix des objectifs, rapport d'orientation, les audits et le demandeur. C'est un contrat de représentation de service précisant les actes d'investigation de la revue et si possible ses limites et les objectifs à atteindre pour les clients. هذا واحد لابور لورينتاسيون يكون واحد التقرير التوجيه يتعلق بالمراجعين والمقدم الطالب، يعني بين لي زوديتور و لي دوموندور. هو عقد به الخدمه ديال الخدمه وكيحدد لنا الخطوات الاماكن والاهداف اللي خاصو فيها. لا فيكساسيون دي فيريفيكاسيون ايفيكتويي يعني تثبيت عمليه التحقق. Programme de vérification concerne les auditeurs, gamme de fabrication, tâches à effectuer, investigation à mener, questions à se poser, points à voir, pratique. De bonne gestion à recherche, action audit à planifier, répartir, reprendre, travail de l'équipe d'audit. برنامج كيتعلق لنا gamme de fabrication les auditeurs وكينطق من المهام ديال تصنيع الاجراءات التحقيقات اللي خاصنا نديروها. كتطرح واحد ديك الاسئله اللي كنشوفوا وكتكون الممارسه ديال الاداره جيد. ثيلو تدقيق للتخطيط وتوزيع المهام وكيكون واحد العمل ديال الفريق باش نوصلوا لداكشي اللي باغي نوصلوا ليه. لا فاز دو فيريفيكاسيون بور سو دو زيتاب. التحقق كتضمن لنا جوج الحوايج. لي طرافو سور لو تيران يعني العمل الميداني. لو كونكلوزيون دو سي طرافو يعني الخاتمه ديال هذا العمل باش نديروا لا فراب ديالنا. دي سي في دو كوفرتور ان دوكيمون établi de deux temps lors de définition des modalités de mise en œuvre d'une tâche définie dans le programme de vérification. Et dans la conclusion, il formalise 3 points que toute mission d'audit doit comporter. يعني هي واحد الورقة ولا واحد الوثيقة اللي كيوضعوها اللي كتوضع على جوج المراحل. عندها تحديد طرائق التنفيذ ديال المهمة ديالنا ديال البرنامج التحقق وكتكون في الخاتمة ديالو واللي كتضيف واحد الطابع رسمي بثلاثه ديال النقاط اللي خاصها تضمنها هاد المهمه ديال الاوديتور. اول نقطه لو بيت هو الهدف. ثاني نقطه دي موداليتي ديكزيكسيون ديكريتور دو مانيير كومبريهنسيبل يعني وصف طرق التنفيذ بطريقه مفهومه. وثالث حاجه ان كونكلوزيون يعني الخاتمه. il porte sur les papiers de travail matière première يعني هاد الورق العمل وكتعتبر واحد الماده خام. documenter et consigner chaque de ces constatations et conclusions. كنوثقوا كنسجلوا كل من النتائج والاستنتاجات ديالنا. compiler les faits de réflexion ayant valeur de preuve et d'argument. كنجمعوا الحقائق والتأملات اللي عندها واحد القيمة كدليل وحجة. constituer une base commune en vue d'un travail d'échange, d'enrichissement et de réflexion entre les membres d'équipe. كتشكل لنا واحد القاعدة مشتركة ديال العمل وديال التبادلات تفكير بين الأعضاء الفريق. Le FRAP, document de travail synthétique par lequel l'auditeur présente et documente chaque dysfonctionnement et facilite la communication avec les auditeurs. الفراب ديجا شرحنا قبل هي واحد الوثيقه ديال العمل اللي كيديرها الاوديتور باش يقدر يقيم لينا ويوثق لينا داك الخلل الوظيفي ويسهل التواصل مع لي زوطخ auditeurs. Phase de conclusion où l'auditeur prépare le rapport définitif et surveille les recommandations et état des actions et progrès. يعني على الختام l'auditeur كيدير لنا واحد لو رابور وكيعطينا واحد التوصيات وشنو داك التقدمات اللي وصلوا لهم. La phase de conclusion contient un nombre de documents et annonciations à présenter qui sont يعني في هذه المرحله عندنا مجموعه من الوثائق ومجموعه الاجراءات وداكشي اللي وصلنا ليه كيقدر يعطينا هذاك الاوديتور. لوساتور دو رابور اللي هو العمود الفقري ديال هذا الرابور ديالنا élaboré à partir des problèmes figurant dans le FRAP et les conclusions des faits d'essai afin d'établir le rapport final. يعني هذا العمود الفقري ديال التقرير ديالنا كيتبنى على المشاكل اللي لقيناها في الفخاب والنتائج اللي كاينه في دي سي
باش نقدروا نديروا واحد التقرير نهائي. Le compte rendu final sur site, CRFS, représentation orale par le chef de mission, العبد الشفوي من طرف على هذيك لا ميسيون والريسبونسابل دو لونتيتي اوديتي الرئيس ديال ديك لونتيتي دو اوديت des observations les plus importantes à la fin du travail terrain. كتكون في اهم الملاحظات في العمل النهائي ديال العمل الميداني. لو رابور اوديتي والتقرير de l'audit. C'est un document solide important établi par l'audit interne aux principes responsables concernés pour action et à la direction générale pour information qui conclut la mission sur une communication en 3 temps. Projet, validation et définition. Et pour auditer, c'est un document solide, يعني واحد الوثيقة رسمية ومهمة كيديروها les auditeurs internes aux principaux responsables pour action à la direction générale اللي كتكون الإدارة العامة ديال الشركة ديال المعلومات وباش نسدو هاد لا ميسيون ديال لا كومونيكاسيون كتكون على 3 ديال النقاط البروجي فاليداسيون والديفينيسيون. يعني هاد لا رابور دوديت كيكون ملي كنبداو البروجي وملي كنديرو لا فاليداسيون وملي كنديرو ديفينيتيف ساليو كنديرو هاد الرابور دوديت. L'état des actions de progrès, c'est une série de communications régulières à la direction générale. L'état des actions de progrès هي حالة إجراءات التقدم. هي واحد المجموعة ديال الاتصالات بشكل منتظم كتكون مع لا دايريكسيون جينيرال qui comporte les suites données aux recommandations formulées par l'auditeur واللي كيكون فيها المتابعات ولا داك التوصيات اللي كيقدمها لنا l'auditeur. Il s'arrête quand toutes les recommandations sont mises en place et quand il est décidé que le suivi de l'application de ces recommandations n'est plus souhaitable. بس ولا كتوقف ملي كيكونوا وضعنا جميع التوصيات في المكان ديالها الصحيح. Les normes professionnelles d'audit interne. عندنا les types des normes, qualification, fonctionnement ou mise en œuvre. وعندنا les normes ou les normes bien sûr. في الqualification عندنا énonce les caractéristiques que doivent présenter les organisations et les personnes accomplissent des activités d'audit interne. وهنا خاصنا نذكروا دوك الخصائص اللي غيتقدمها لنا هذوك المنظمات ولا هذوك لي بيرسون اللي غيديروا هذه الخدمه ولا هذا النشاط ديال l'audit interne. Le fonctionnement décrivent la nature des activités d'audit interne et définissent des critères de qualité permettant d'évaluer les services fournis. يعني هنا خصنا نوصفوا ديك الطبيعه ديال الانشطه اللي غيديرها l'audit interne ونحاولوا نحددوا المعايير ديال الجوده اللي غتقدمها ديك الخدمه درناها. بالنسبه للميزون اوفر سابليك ا دي تيب دو ميسيون سبيسيفيك يعني ما كديرش على ديال لي ميسيون ولكن غير على واحد لي تيب اللي هما سبيسيفيك. لي نورم بالنسبه للكاليفيكاسيون عندنا ميسيون بوفوار اي ريسبونسابيلتي لانديبوندونس اي لوبجيكتيفيتي كومبيتونس اي كونسيونس بروفيسيونيل بروغرام داسيرونس اي داميليوراسيون كاليتي. بالنسبه للميسيون بوفوار اي ريسبونسابيلتي هي المهمه والسلطه والمسؤوليه لانديبوندونس الاوبجيكتيفيتي الاستقلاليه والموضوعيه compétences et conscience professionnelle هي الكفاءة والضمير المهني. programme d'assurance et d'amélioration qualité هو برنامج ضمان الجودة والتحسين ديالها. le fonctionnement عندنا gestion d'audit interne, nature de travail, planification de la mission, l'accomplissement de la mission, communication des résultats, surveillance des actions de progrès, l'acceptation des risques par la direction générale. أول حاجة عندنا هي إدارة المراجعة الداخلية. nature de travail يعني طبيعة العمل. planification de la mission يعني تخطيط المهمة. l'accomplissement de la mission يعني تحقيق هذيك المهمة. communication des résultats يعني على دوك النتائج اللي وصلنا لهم. surveillance des actions de progrès يعني مراقبة هذوك الإجراءات ديال التقدم ديالنا. l'acceptation des risques par la direction générale يعني قبول هذوك المخاطرة والمخاطر من قبل الإدارة العامة ديالنا. حتى هنا غادي نكونوا سالينا لو كور ديالنا ديال لوديت جينيرال. ونزيد با ابوزي دي كيسيون في لي كومونتير ولا بغيتو شي درس اخر خليو ليا النون ديالو في لي كومونتير. ما تنساوش سبسكرايب و لايك بيان سور. تهلاو ليا ونتلاقاو في فيديو جديد ان شاء الله.